هالوين پاڪستان لميٽيڊ ذاتي نگهداشت يعني پنهنجي صحت جي خيال بابت عالمي ڏهاڙي جي موقعي تي پنهنجي ٻي عالمي سالگرهه پاڪستان ۾ ملهائي. هيليون پاڪستان پاران پنهنجي ٻي عالمي سالگرهه جي موقعي تي ڪراچي جي هڪ مقامي هوٽل ۾ پرسنل هيلٿ ڪيئر يعني صحت بابت ذاتي نگهداشت جي موضوع تي تقريب ڪوٺائي وئي. تقريب ۾ نامياري اداڪارا ثروت گيلاني ۽ انوشا اشرف سميت انڊسٽري جي مشهور شخصيتن شرڪت ڪئي. پروگرام ۾ صحت ۽ تندرستي برقرار رکڻ جي حوالي سان پنهنجو خيال رکڻ ۽ پنهنجي صحت جي اهميت کي اجاگر ڪيو ويو. ان موقعي تي انٽر ايڪٽو برانڊ سيشن ۽ ماهرن جي پينل پاران بحث مباحثو ڪيو ويو. پروگرام دوران هر برانڊ سيشن ۾ قيمتي معلومات فراهم ڪئي ۽ ٻڌايو ته ڪيئن هيليون پرسنل ڪيئر يعني پنهنجو خيال رکڻ کي اهميت ڏئي ٿو ۽ ان حوالي سان پروڊڪٽس تائين توهان جي پهچ بابت ڄاڻ ڏني وئي. تقريب کي خطاب ڪندي هيليون پاڪستان جي C E O ۽ general manager Farhan M Haroon چيو ته ماڻهو پنهنجي صحت کي ترجيح ڏيڻ سان گڏ صحت جي سار سنڀال جي خرچن ۾ گهٽتائي آڻي سگهي ٿو. هن چيو ته هيليون پاڪستاني عوام کي پنهنجي مختلف قسم جي هيلٿ ڪيئر پراڊڪٽس وسيلي اعليٰ معيار جي ذاتي نگهداشت جي سهولت فراهم ڪرڻ لاء پرعزم آهي.